آنامین پاک مثالی آنامیز فاطمه‌دیر. آنامین پاک مثالی آنامیز فاطمه‌دیر. ان لیاقتلی، حیالی آنامیز فاطمه‌دیر. آنا اؤز قایغی شفاسی ایله وئرر احسانینی. آز اولار جنت اولان پایینا سرسن جانینی. گل خانیملیقدا تجسم او خانیملار خانیمی، آنامیزدان دا شفالی آنامیز فاطمه‌دیر. او خدیجه ایدی خانیملیقدا صداقت کانی. هم پیغمبره گؤسترمیش ادب ارکانی. یا رب حصر ائتدی وفاسین، نه کی وار امکانی. فقط اوندان دا وفالی آنامیز فاطمه‌دیر. زهرا پیغمبرین هم مادری، هم اولادی. قلبی ان ساده اولان، روزگاری ان عادی. دوز دئمیشلر کی، بو دونیا جفالی دونیادیر. هامیسیندان دا جفالی آنامیز فاطمه‌دیر. عصمتی جمله‌ی عالملره بیر مکتبدیر. سانکی اخلاقی بیر آیدیر، حیاسی کوکبدیر. آل معصومه حیا درسی آل زینبدیر. عالی‌لردن داها عالی آنامیز فاطمه‌دیر. بیر تمنا علی‌دن ائتمه‌دی دونیاسیندا. ولی‌اللها وفادار ایدی سوداسیندا. اونا باش ساغلیغی وئریریک اونون اؤز یاسیندا. کی حسینینه عزالی آنامیز فاطمه‌دیر. وئرن ایمانا کمالی آنامیز فاطمه‌دیر. ان لیاقتلی، حیالی آنامیز فاطمه‌دیر. فاطمه.